ዝተሓለፈ ሰንበት ቀዳማይ ክፋል ትሕዝቶ ዕላል ምስ ወዲ ጀበሊ ኣካይድና ነርና ንሎም እውን ካልኣይ ክፋሉ ከም እነቐርብ ተላቢና ተፈላለዩና ነርና መስለኒ ዮናስ ምስ ወዲ ጀበሊ ካልኣይ ክፋል ትሕዝቶ ሒዝካ ቀሪብካ ኣለኻ ሕጂ እውን ደጊምካ ክትስሓቅ ኢኻ መስለኒ ዝሓለፈ ፅቡቅ ነራታ መደብ ብዙሓት ተኸታተልቲ ርእቶ ከም ዝሃቡላ ፈሊጥና ኣለና ናይ ሎሚ ካልኣይ ክፋል ትሕዝቶ ዕላል ምስ ወዲ ጀበሊ ከመይ ረኪብካ ዮናስ ከመይ ነይሩ ፅቡቅ እዩ ከም መቐፀልታ ናይቲ ዝሓለፈ ሰንበት ማለት እዩ ዘቐረብናዮ ብዙሓት ተኸታተልትና ግብረ መልሲ ሂቦምና እዮም ወላ ብቴሌፎን እውን ብኣካል ወዲ ጀበሊ ከም ዝመሰጦም ኣብ ዕላሉ ብፍላይ ኣብቲ ተረካብ ዘረቡ ሕጂ እንታይ ኢሎም ናይ ወዲ ጀበሊ ዕላል መወዳእታ ይብሉን ቀዳማይ ካልኣይ ክፋል ከይበልኩም ኣካል ናይ መዘና ጊዒ መደባት ሰንበት ምስ ድምፂ ሓፋሽ እንተ ትገብርዎ ዝብሉ እውን ብዙሓት ርእቶ ሂቦምና ኣለዎ በዚ ኣጋጣሚ ንወዲ ጀበል እውን ብዛዕባ ዝዕሊለየ ኣለኹ ፀገም የለን ኢሉ ንሎ ምናልባት ሰሙን ሰሙን ከይከውን ንኽእል ግን ነርካ ነርካ ምምፅኡ ሲ ፅቡቅ እዩ ሃራዮናስ ካልኣይ ክፋል ትሕዝቶ ዕላል ምስ ወዲ ጀበሊ እዩ ክቕፅል ተስፋ ግና ንገብር በዚ ከይዛዝም ኣብ ዝቕፅል ዕላል ወዲ ጀበሊ ክንሰምዕ ሕጂ ናብ ምሉእ ትሕዝቶት መደ ተልቲ መዘናግዒ መደባት ሰንበት ምስ ድምፂ ሓፋሽ ሕጂ ካልኣይ ክፋል ዕላል እዩ ዘሎና ምስ ወዲ ጀበሊ ወዲ ጀበሊ ቅድሚ ሕጂ ቃላት ይኻልና ነርካ ንሎም እውን ክንቅፅሎ ተዕላል ኣብ ቆፀራ ዕቱብ ዝኾነ ተሓሕዛ እዩ ዘሎካ ወዲ ጀበሊ መጀመርያ እንኳዕ መድሓን መጀመርያ እንኳዕ በዚ ዕድመ እዚ ዓዲምኩም ፅምዖም እናመስገንኩ ቆፀላ ምክባር ከዓ ንገዛ ርሱ ሓደ ካብቲ ስልጣነታት እንድ ወይ ምዕባለ ከዓ ንበሎ ስልጣን እኳ መሰረት እዩ እንታይ ድ ነዳእታ መምዝዛን ንብል መምዝዛን ንብላ እኳ እዚያ እኳ መምዝዛን እንድሕር ክኢልካ ትርጉም ናይቲ ዝፀውዑኻን ትርኩም ናይቲ ዝኽበሩኻን እንድሕር ፈይጥካ ቀልጢፍካ ትመፅእ ኣለካ ንገዛ ርስካ ነብስካ ትኸብር ኣለካ ማለት እዩ ስለዚ ቆፀራ ማለት ሲ ደብ ትብሎ ከምዚ ዕዳ እዩ ካብ ዕዳ ክትወፅእ ነቲ ሰብ ነቲ ነገራት ልክዕ ኮይኑ ክኸይድ እንድሕር ኮይኑ ሰዓ ሸውዓተ ኢሎም ኻ ሰዓ ሸውዓተ ርብዑ ጎደል ድሕር ርሕቕ ኢሉ ገዛኻ መፂኻ ነቲ ዝመፀኻሉ ግዜ ኣኽቢርካ ኣብ ዝግባእ ሸቶ እንድሕር ኣብፂሕኸ ንስኻ ምስጉን ትኸውን ዞም ፀውዑካ ከዓ ምስጉናት ይኾኑ ማለት እዩ ቆፀራ እንድሕር ኣኽቢርካ በዓልካ ትኸብር ኣለኻ ማለት እንድዩ ኣብ ቆፀራ ከመይ ስኻ ሕጂ ንኣብነት ኣብ ቆፀራ ከመይ ኢኻ ኣብ ካልኦት ሰባት ተዝተውዕሎ እንታይ ኣሎ ንሆነ ቆፀራ ኣነ ብጣዕሚ እየ ዝኽብር ንምንታይ ይኽብር መሲኢል እኳ መብዛሕቲ ክእለታተይሲ ሮቲናዊ ስራሕ እዩ ከምዚ በጊዕ ምስ ተሓራረደ ጨጎራ ምስኦም ምሕፃብ ምሳሌ ወይ ድማ ተነኮ ክሰርሑ ከለዉ ነቶም ተነኮ ዝሰርሑ ምቕባል ብዙሓይ ድልየታት ይብል ሕጂ ኣብ ከምኡ ስለ ዝኾነ ከምኡ እንድሕር ኮይንካ ቀልጢፍካ ኢኻ ትመፅእ ምክንያቱ ደረጃ ክእለትካ ስለ መንድኦም ቶም ዝድንጉዩ ኣካዳሚ ዘይተምሃሩ እሞ ሞያ ዝተምሃሩ ክላእ ብጀካ ይመና ኣሎ ኢሎም ነቲ ስራሕ ይዕጥልዎ ግን ንሕና ፀገም ስለዘን ፀገም ድ ንቕሓት ኣይፈልጦን እዩ ግኣይፀረኸን ዕርየ ንቕሓት ክብለኳ ይክእ ብዙሕ ንቑሕ ኣይኮንኩን ብቀዳማይ ሓደ ናይ ንቕሓት ተማሃርሓ ወይ ኣዕሊልና ገለፅ ይውሕደካ ኢሉኒ ብጣዕሚ ኣሎ ናይ ንቕሓት በይ ፍሉይ ንሕና ከም ንቁሕ ኢና ንወስዶኖ ብደረጃና ብከባቢና ስ ዝነቕሐ እዩ ኣጋ ስማዓኒ ዶ ከምዚ ከምዚ እንታይ ዚ ኣይነቕሕኻን ግን ፈሪሕኻ ኢኻ እቲ ፍርድ እናዞ ወይ ንቆኸምካ ከመይዳ ፈርየ ምክንያቱ ክእለታትካ ውሑድ ስለ ዝኾነ ዝቐብሉ ብዙሓት እዮም ኣብ ዓለም ዝጥቁዕ እዮም ዝርከቶም ተነኮ ዝሰርሖ ክኢላታት እዮም ተነኮ ዝኽእል ሲ ሚክሮፎን ገይርካ ካደልዮኖ ካብ 40,000 400 እዮም ዝመፁ ስሚንቶ ተሸኪምካ ምቕባል ግን ዋላዋላ ዓንቲ ዋላ ዝኾነ ሰብ ምክንያቱ ሮቲን እዩ ዝደጋገም ስራሕ እዩ ብዙሕ ትምህርቲ ዘድልዩ ኣይኮነን ብቐዳማይ ባ ከመይ ነይሩ ዕላልና ተኸታተልካ ዶ ዘካየድናዮ እዋ ኣነ መብዛሕትኡ ግዜ ንክከታተሎ ኮይኩንኩን ዝዛርብ ንሰብ ክሕጉስ እየ ዝዛርብ ንባዕልኻ ንክሰምዑንባዕለ ክስምዖ ኣይኮነን ሰብሲ ሕጎስ ዶ ምናልባት ንሕና ንእርሞም ሱ ይርመና እንታይ ማለት ይመስለካ ዩናስ ምናልባት ኣብዚ ጋጣሚ ክዛረበካ እዛ ዓለም ንሕና ንነብረላ ዓለም ብናህና ብናህና በዞም ዘይተምሃርና ንዛረቡ ሕጂ ኣነ ሓላፍነት ናይ ዘይተምሃሩ ወሲድ እየ ከምዚ መናጀር ናይ ዘይተምሃሩ እንዴ ግን ክሓስቡ ዝኽእሉ ዝበሃሉ ምሻ ኣሎ ካብቶም ብሓሳብ እንድሕር ወሲድካ እዮም ዓለም ምህላውን ዘይምህላውን እዮ ምህላው ዘይምህላው ሕጂ ኣብ መንጎ ምህላውን ዘይምህላውን ዘሎ ነገራት ምምሕዳር ማለት እዩ ንምሳሌ ትህሉ ካበይ መፅኢካ ይትፈልጥና ትህሉ ከባቢ ይፀንሕ ኣብቲ ከባቢ ህብረተሰብ ይፀንሕ
ካብቲ ህብረተሰብ ትወስዶ ነገር ኣለካ ኣብቲ ህብረተሰብ ዝፀንሓካ ነገር ከዓ ስልጣነ ይበሃል። ስልጣነ ክበሃል ዘለሎ መለለይ ናይ ማንነት እዩ። ንዚ ስልጣነ ሒዝካ እናክትካ ከለካ እናክትካ ኣብ ውሽጡ ከዓ እንታይ ትረክብ? ፃዕሪ በሊፁ ኣይበለፀን ኮይኑሉ ኣይኮነሉን ተማሂሩ ኣይተማሃረን ኣብ መንጎኡ ከዓ እንታይ ትረክብ? ትምክሕቲ፣ ጃህራ፣ ትዕቢት፣ ኣንነት፣ ፍልጠት፣ ክእለት ዘይምኽኣል ምኽኣል። ሕጂ እዚ ሱ ኢሉ ይኮነን ሰብ ቋንቋ ገይሩሉ ሰባት ዝተኸታተልዎ ክንታይ ኢሎም ኻ ነዚ ዕላል ዘካየድናዮ ኣብ ክልተ እንዲኦም ዝኽፈሉ ገሊኦምሲ ከመይ ገይሩ እዚ ትሕተና ንልኡኮ ሲ ከመይ ገርና ንፈልጥ እንተይ ኢልናይ ሲ ትናና ዕብየት ዳ ክወድቕ ኢሎም ቲም ግን ቶም ብቕንዕና ዛ ዋዊ ጀበለ ዘናጊዕካ ናብ ፈላጢ ኢኻ ገለ ካይ ተምሃርካ ንትምህርቲ ሚኒስተር ከየድክም ካ በዓልካ ተምሃርካ ገለ እዮም ሰብሲ ፍሉይ ባህርያት ሒዙ ይፍጠር። ንምሳለስ 50 ግዜ ቁፅሪ ቴሌፎን ነጊርካ ሲ 30 ግዜ ዝምለስ ኣሎ ትሽዓተ ድኻልካኒ ኣሎ ኮኑ ዘልዩ ከዓ ዛንታ መፅሓፍ ሂብካዮ ካብታ መፅሓፍ ክሳዕ መጨረስታ ከዓ ዝፈልጥ ኣሎ። ሕጂ እንታይ መስለካ መበቆላዊ ስርዓት ኣካል እቲ ኣፋጣጥራ ናይፋት ጂኒስ ኣእምሮ ዘሎ ኣለዎ ሱፐርየር ኣለዎ ጀንትል ኣሎ ምሳሌ ወዳል ኣሎ ኢድየት ኣሎ። ሕጂ ገሊዩ ሰብ ወላ ና ነገርካ ሲነጠር ካብቲ ርእሱ 07111 እንዳኻ ዝበልካ ንዓንተ ወይ 07111 መጨረሳእዚ ዝሕዚ ሓንጎል ኣይኮነልካ ሽዑ ብዓብ ጌርካ በቲ ዝተማሃርካ ካልኣይ ትውፍሊ ጌርካ 07111 ገላገል ማለት እዩ ኣራይ ወዲ ጀበል ሕጂ ናብዚ ካልኣይ ክፋል ኢና ንሓልፍ ዘሎና እዚ ምትእሳር ዘለዎ ምስ ናይ ቀዳማይ ክፋል እዩ። ሕጂ ኣብ ዝሓለፈዋን ኣላሊናካ ኢና ወዲ ጀበሊ ጥራይና ንደጋግማ ነርና ሕጂ ምሉእ ስምካ ከዓ ብ ክንቅፅል ኢና ብዚ ካልኣይ ክፋል ሕጂ ምናልባት ንዘይተኸታተሉ ካብቲ ዋንቲ ክትላለዮም እሞ ናብዚ ዕላል ክንቅፅል። ኣነ ሽመይ መሓመድ ሳልሕ መሓመድ እየ ዝበሃል ወዲ ጀበሊ። ኣብ ዝሓለፈ እዋን ብዛዕባ ሂወትካ ነግረ መንገዲካ ከዓ ተረካብ ዘረባ እናእተኻ ፅቡቅ ዕሊልና ነርና ኣብቲ ቀዳማይ ክፋል ንዝተኸታተሉ እንታይ መስል ሂወትካ ተኸታቲሎም ኣለው። ሕጂ ኣብ ሓፈሻ ውዕላል ኢና ከነተኮር ሕጂ ወዲ ጀበሊ ኣብዚ ከተማ ፍሉጥ ኢኻ ንብዙሓት ተዘናግዕ ትዕልሎም ምስኦም ትውዕል ሓደሓደ ግዜ እውን ትገይሽ ትሓድር ከምዚታት ዓይነት ሂወት እዩ ዘለካ እስከዚ ማእሲኻ ጀሚርካዮ? እዚ መብዛሕትኡ ግዜ እዚ ንሕና ሒዝናዮ ዘለና ኣይምረፅን እንድዩ ከም ምርጫስ ኣይትወስዶናኻ ከም ምርጫሲ ሕጂ መብዛሕትኡ ግዜ ኣዴታት ክብገሳ ከለዋ ንጎ ኣተስየን ገለመለ ንቤት ትምህርቲ ሰዳኻ ገለመለ እዚ ፈተነ እዩ። ግን ግብሪ ረቂቕ ንስኻ ዘይትሪዮ ኣሎ ንስኻ ገሊኦም ዕድል ይብልዎ ናይ ዝጎይኻ ዘይኮነሲ ናይ ዝኾነልካ እዩ ግን ክትፍትን ኣለካ ማለት እዩ። ሕጂ መብዛሕትኡ ግዜ ከምዚ ኣብ ምዝንጋዓት ገለመለ ገለመለ ተኣቱ ትመርፅ እንዲኻ ካብ ካልእ ካብ ንሓንጎልካ በፅቢፅካ ኣነስ ካብዚ ኩሉ ነገር ተሪፈ ኢልካ ነፍስኻ ካብ ተጉያ ነፍስኻ ዘናጊዕካ ሰብ ተዘናግዕካ ሓይሽ ኢልካ ትመርፆ ሹ ዘኮረክት ሰንተንስ ምሽብሉ ካብዚ ትምህርቲ ገሊኦም ምሁራት ቁኑዕ መልሲ ምረፅ ካብ ዓቢድካ ንነፍስኻ ኣፀሊልካ ዋጋ ዘይብልካ ትወፅእ ሮቲናዊ ስራሕ እናሰራሕካ ፈተውቲ ጥሪኻ ምስ ሰብ ተፀጊዕካ ምንባር ሓደ ንገዛ ርእሱ ናይ ድሕነት ምልክት እዩ ትብሎ እምበር ኣይምረፅን እዩ። ማእሲኻ ጀሚርካ እዚ ከምዚ ዕላላት ብዙሓት ጀሚር መስለካ ቀደም ኣነ ብንእስነተ ይከለኹ ኣጋጣሚ ኮይኑ ስሑብ ዝኾነ ናብራ ስለ ዝነበረና ደቂ ሃብታማት ይቐርቡኒ ነይሮም። ሕጂ ደቂ ሃብታማት ክቐርቡን ከለዉ ል ኣበይዩ ኣብ ደገ ንምሳሌ ወላ ብስምራ እውን መፅእ ነይረ ብንእስነተ ይከለኹ ሕጂ የቕንኡንኖ ፅቡቅ ጫማ ፅቡቅ ስረ ፅቡቅ ከምቻ ርእሶም ይምሸጡ እቲ ከምዝናሃና ከዓ ከምዚ መብዛሕትኡ ግዜ ሱ ኢሎም ከምዝና ሕጂ ንሕና ዕፉን በሊዕና ኣፍና ስለ ዘይንግዙ ዕፉን ዕፉን እናንጨኑ ኣፎም ፅሩይ ገለሊ ምስቲ ሽዑ ዝነበረ ዘመን ኣፎም ጉፅጎፁ ሕጂ እንታይ ትኸውን እዚ ኩሉ ካብ ሰኣንኩሲ ንነፍሰይ ሽዑ ብለይስነት ኣይኮኑ ንነፍሰይ ሲ ክፃውት ኣለኒ ምእንቲ ክትርስዑ ነቲ ሽግር ነቲ ባኖ ናቶም ኣብ ክንዲ ምምራ ነቲ ባኖ ነቲ ገለ ካብ ምስቲ ምሳል ሕጂ እንታይ ኮይና ኣነ ከምዚ ናቶም መዘናግዒ ካብኡ ለሚደ እዮም ከምዚ ኣብ ፍንጫይ ጡጥ ገይረ ስሒቆም
أبكد ميوم كويني سعسع ما خلاتي تبعنا تميزك هو تميزي ما يلسى قد نسنان بأنه خايبوني أبوهم كخط كتومي الرأي بأنه خاقدم كبوري أمهم سخاص لزقنا أني حزي انت هون أني مسم مستحقوسو ويلي علم بأنه كلنا حانتي أتبس حنا إليه ولا تا ليني تمثل ناي وتادر تمثل سر دايز غبره لي حصار سر نسات خدينه نفس اخو غزاي خي انت مسك شتو فلتو تزرعهم سمتو عل تحضر تجيش هو بزحت خوني كلن عنده كل خيلاد خويني قلنا له قريتهم ولا خيت زارا وكاسي بتفوت راس بتقدم زقبر كايزان تاسك حبلهم مرح نسوون زان تاتف أكاي من راتي بزحية بالعقان دي مرخوبات عندهم حجي خبدك زرابة حجي صايل كاخد لعز كان نار يسحقه صاعد صوت هو حجي تعمل تي مسكا ولي سونك سقب كل باز قبره ميلا نتقط يري ونغير أباجي عقلن دي ملحر عساو ساكمي هو بلع تصح أجو خاب لعنا بلع عم تصل إذا سحقنا بلع هذا ولا هذا وتصمه كوي حزده حجي أنا ناي عسلت معلتي لي أزول عم بزحت قزي قل لي فات تصل أزولنا حجي بلعنا حجي مش بلعه لا رفون غمدي لا خوف بل حجي قن قص أي خيفهم لا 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 نرى بمرأك ترى يسحقون خم زريري عندي من الغطور خان تزليم ولا خان تزليم حجي قال من الحرقم خا يريقونه تخبدت سيلهم قلت كار يمشى سخ أكشن تقبر كم يمشى لك خمد لك أنا برا حافظ مسألك خلوا قنت علامي خد ساتهم يحقو وق مسألك خلوا علم خد ساتهم يحقو سو كم زغير نباس ابنك وزاد سب قبر لك خم خا خايف كوي نمت هذا ويلا خقبر كم زغير غير باي فتار فتيرني كسب تعيش خان قرقسوم بعد قرقسوم قال ملاح كشخة واه حسير كساي غير كاب بحرنا أتو عصابينا نحز هانسا مبزحت كذي قال من حجي أب كبدنا براند حر عدي ممني كم زناتي مسيلون خير الساعة يا أبيم الله قال لي ثلاث مسالة بينهم زقبرون مسالة دحر مسح حجي مش نمسح زقبرون وصاي تاتيل وأنا زقبرون وصاي تاتيل نبلع أنا خلنا قال من حجي عصا قال من قال خنبلع خلنا مش على دحر عصا زبلع سوي أبيم سلام تاي أي بس أخون كحنك غي كبلا شوي زبل شو نايب مش حقو ما أنا حكي سو أي سي بزح بوتاتي خجش كذا لغة بس بزح بوتاتات جيشة وعصب كيده مسحة حونا خيدي نيران قال ملا بحنت عباي ماكينة تسعيلة خم عيتان تخيني وايت اليان بايتان تخوني دم زم سوات بتعمو قريم ومشوخة سبقة يا خيدي عسا قلس لازبال لعنا بركوسي كاب عرب حليفة سنتين مثل نيري تليان بكا وزي بسيك عبرسي ويلي هاي انت عد ناس باي فلو تراح لك دي ود جبلي حصرت شقات قال ملا لو قن اي مالوني جمر قدف يا قارطوم جمر قدف دحراي قرب كا خمز امنتيف امنت سلا زلني امن النفس خاكو من يلك عز زرب اندها حنتي قبرني سلا زلو قال قال خاشيت بلو هانديم شيت كاو تركب قال مچم موياون اي متفا انا نيرو كن هنتي زلنا مالتي خمزي انفطري اجي ابز قرب اوان ابزي كباب باراديزو مسي خال خاو غزات قاري خال خمسلني هو بخمي خمسي خبزي أبزي مالتي أب كوشت خبدي بلكايو حدار كم زي قبر كاي سمعي أنا كسع لهم قا حدار أي قبرين كل سمعي وسلم تايقن يفره وا هو قرم كاي حدار يفره كا بتعم يفراني انتاي تتنكي وي انتاي تمخنيات وقن وتمزو تمرعو زي ومسقون وتمزو أرونا ولا رخبا موكي ايني وا نظرني ويا نقدي أنا شو رزين سال لا كم هي راح تنبرني قبل زي ما زيت رخو عندي زيادة ملا أخت خونا لهم اليوم لليوم بس ما كينو كوي سمع لهم يعيق يا أخي يعيق هو ما قبر الكاميرا شو خلو خخرا خونا سبل الدحرين صغير نعنكريس يحمامين صباحين دابي صباحين دابي جمر يا أخي كذا حسن نزولا يا عمبر جري توالي غيره انت خوين ناس غيره قبل هذا كم نايم من لاسك لا تقعد حن وحد ديرو اي كون نايم داهنين اجي بحس شي حاصل لا تستي قوم يتم لنا حر ولا تحونا صخاخه تبلك يا اخي وا زامر مرانديو خم لكم عتك يا اخي وزم عرف صخاخون برز بلا زلس كون ايكون من الباس في تردد ونخوني وا نصخه نحركها ويلي
إلو كاتي قورون تحونا بش كات زول ولا يقورتو قبض حسب دخل حدارك تقبر ود جبلي قبلها كان دي فطورنا تتكوري خا والجبلي حجي بناتنا خلنا بقدامين تلك النيركا بعلم جز هيبام بعلم جز خل قلوا الكل زي أخذ زربة كذي أحد صار زربة نداري مثلك قليهم بزخنا نجاري كربو خان يوم بنقدي بقول أي كربو خان بتزلك على تحسته نايت فترة زلك أجن مش كربو خا سبدي زنا جرالك يكربو خا سجز يخلوها ما غير ما كاكوي انت خويني مجي مريا قريب ني ودم صحو قال دحرك خرحقا كخلصي كمز خمز سميع الكا وي بقدام يا شمور تزاريبكا وين عايز وقس تزاريبكا تلكوا كوات ارمخا طوالو غز خلا زغوز كنتخي كملو اربعه حمشته فتوتي زنبرو زعدي قدم غز يبمني دحاي غز كل يمني كبزون بزحات كبزون بزحات حجي هذا سبحته انا كل حاتيتك اقول جنرال نولي جيلن خلص لذي فل اسمع نسكي هذا عركي كم خمس غمز احوات وين قصي بني نعلل نصوتني انا قص كليني هذا انت بلن بحري بلن من يقابلن زي من ما انا حدش اندي زم صالو هو حدش سسرارع ذا فقر زبلو عاصي ابكم دي اتي اندي زم صال فقر خبز بلو ناسي دارغا مستولد نايلمنا اب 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 قلت من تعتوت اب قلت تفارس الله هجي مش فتوها يصلوها بعلم يصلوها بعلم كفتوها جيزها كوخنا بخالوم لك لك دار جيزها انا يوم خاص تقرم دحريس خمزيلكا امبارتا جاجي لك سقا سبب باي بلعه وانت نمثالي نو بقدامي كتزارب كل خا نزي اس ترغماس كمزي اغيرا نو انا ما اسكم مسيدني كمز مالته وين لك تعريا حنت زي قبر كام قصو خلوها نجيهم حجي نتايش يمكن نوصل لهم نخل ولا حنتي ولا حنتي يمشي مم قالك قالو نتايش بلا مزير فتوها ولا حنتي خصلوها ولا حنتي خلتي ولا حنتي مهلاونيا تهلونا بحال هكا كون كان تهلو انا سدو ماندا غير يتفطركم يهلو مسالخو جيم يصاوت تي جيم تي مالسي تهواف اب تهواف غد يصاوت غدلني هواف قالو ادمن دايبو كون تعرقخا كساعه تعرقو نغر تشرح نغرات قالو حجي سنسي خبس ما يزورد حلنغي كونن سبس سبي ام ترسا سبي رخيبو سينو فليتو خيلو اي كالن قال نخلو ترخبو روق حيتات انت سب مخاني ندخلت نستنت كم نورز وسدولو بزحت له يدنقصها حجي سيدنقصها نسنتهم كحويلم سنت خبس ما يزور كبرت اي شيطاني كبرت متكاتو اموتي سب بغنزب انت بغنزب ونطراي كون كان غنزب ببزح يزمص غنزب حسي خاتمصو غنزب كيت كاسمصو غنزب زختان بغنزب سب ممزني طباين بحر رخبتون نايسب صبو خدل خولوي نسب سب زغور انت امسكا نسب زغبو زفلتي مرحبابنا رخب لنفسي والجبل حجي اتعبابي خا تحبني خا انا ورحتي ولا حد انا خا حجي خبز ولدك صح حجي 10 شهر يفلتن بقى هذا يمن غير من نمبر و10 مليون زلو سبك اول حنتي خباين للعلس ولا حنتي راهم نسب الله حسابنا تنفس حجي ابترو حيت حدينا بس انا عن حجز ولا انت مش خمقول لنا تل علي مركب دي زرقص النسب يلن سنت كم زي يحفر نسب من مقلاتي نمبر خب سبين للعلس وان كوين يكون كون خمس عامت مسد يشرب لي انا دين زبل انا يشرب كنتي غزوت مل على غير جن ولا ولا بسنا فلتت غانا يقعس لزلو حجي نمثالي اب تمرت انتي بلو من زوم تمهارو سغا عسا خمز تقملو سغا خمز تقملو سغا خمز تقملو زمك بخمز تقملو مشي بلوها قلنا سخابن حنت بليعها تمسكن تيلكا اب لبخال تشولا وحجي تاع مالتي زياده نولد سبع حمام انت عندنا نزبو حلنا قول حلنا ندحرالك ولا
قطعه مشى ما يسبت ريقه يا خاتم بعد ما ساو قلال صاكوي لا يسبت تاميتك نفس خاص تشغل الله انا كان دحر حوقي ساك يا خات عقب زي عين خان دحر خرعك زي عين خا قحتي لك زي اذن خا قحتي لك كسرح يكلني زي كبز عب بدل يلن بنفس خات بدل نسخه بفطرتك خرعك بزهابك فطاري دحر مسكينك تهيوت معريات بصحك معرت رخبن سونن معريات بصحك زبل امنت علينا انا بزعب حق خا بقدامي وسب الكالينيركا حق مالت انتي مالتي مزيكا حق مالت نسب غبو سب اونت كتقبرو لخو لخا نمثالي ابزخنا امنت تايب لك غوربيتكا طمي حديرو ندحر نسخه تدريركا حطيات يبلك ولا صعيركا امصاي ازي حجي بيت المقدس مخره ترى امنت ايكونن يكو يزلك ازلو ولا بكرستنا ولا مسمنا بغبري مخنياتو نسخه نايزل عالم هيوت كفطار ندحر تصبل لخا عالم بزح سلا زيت دليا كابت زمصخا ين غوربيت كا مهاب كبيدي وا عبصتك يكن كتغبري تخلن خا يتعمني خا حجي انت خا دلي نيشتي حقي خا دلي مش هذا حساس حقي كم بعلى حجي امونغو حقن كونتن فلالي فللي وا حقي توفاينتي كوننات قلت زره نغر كتحقو زي تخلي معناته نتيلس بقي عايت بلا نخانو قلت رقتنا حق قن كبيدي حق معناتنا مزي نسب معره سب كم نفس كافتو كم نفس خاص وسو تخني ثم خاص تقول خاص تليفون كتقبر لي خان عندنا ثم عم ستيلك جنرال نولج يلنو حفشاو فلطت يلنا بعالم بخل فلت يزبل حساوي كل زفلسي نخلنا زفطر يبزي يدس ببنا هنا قالالصا جن ودسب اوشت معبا اوشت بحريات يزمعبل فطيري كونن نت نغرات نت تفطر نغرات اما عبيلو ناب قال غيرو بتستوعب امره ماكينا سريحو اير سريحو قال سريح جن بحريات غير هيك مثاله كاب ارغان كد احنا كايكدني تمرتي ناك فلطت كموت كد احنا كايكلني اب غزاون سبك سرح يتخنا زي ولا ابز بس معناتي بزوم زي تمهرنا زرا ولا زردانا ماشي ردو يز نغير زي جن سبز بلصكا لمثال حدا عاب دكتور نايلبي بتال باعتو دنقو صا بمكانيك يدنقا كمالج هو هو لمثال اب نفاسيت ندحر ماكينو تطويله تسيرا حكيم نايلبي حكيم نايلبي سبز دحن هو تطويبل اب نداشاي هذا فلتاتو تود سمبرا ميكانيكا حجسي انتي كردا كامس كل وقت كلو يتخلني كل وقت كلو يتخل كل تخل ندحر كوين كاسي هيوتو نا مقرتن مسمسكا مس ايدا خميلها زحوي لهاندو قلبلي طفي خاني قلبلي وقالي كان تاسويتو ندحر عبيلو وقالي كخميلا قال حج انتي قرار ولا نتي وي بقليلو زسرح سرحن وي دما نتي نعوز هو شغروز فتحلو مسيه تحازو هذا افتحت من باب روزر للسبك خمو دوبلو وا هاي بلون اه سلام تملي سمك انت يبلوها سلام نايز غابي هري بلوها وا نايز غابي تقول انت انا حبتا من نسون انت انا مداي تفلالي هو انت حالك الناس حتنا قبل نارس عناينا سبسي سبكم مخانو ريخا سلام دما قال نايز غابي هر سلازو خني سلام انت بلكايو نعخا طعمك نعو طعمو ناملخ وندس بلو قال يوم كا من هالبات نايم اللي لا عقمهم دخو مخون كاب كالي يستوعي لهم قولي ام كاثب سي انا عابس كمي بحر استوعي لك بزوح زي تمهارنا سباز زلنا ابرز زي ممهارنا خا نقح زي بلنا ابرز حا زي بلنا خا مسرة التعبابياتنا دخو مزخونا اساتي اخاذا سلام هاي تقول له زورها لوكو واي ترسع با سلام زي سلام مبالتغي نو مالي زباي كونن نحنا انتهي قتلنا مسيلك قلنا التعبابيا مسفناو بحري زغتلك زيكم كايو مخال نمسالس ادي خاص زدخيت كلا زدخي زسانت اخبتا قلت مس مكاي تخاخيت مش تبلكا وا وا مس مكاي غير ميرز مس ورا ناس من دع مكاي تغتلك با بس من الناس خاص حتى كاخن ابو خامس من كوينو كراج ماش جلس مكاي تخاخيت تبلكا خلا تايد اخوي لي حقوم صقيبهم حقوم كوي خاص هذا انا غزات تخارينا نيرنا حانتي ابو غزا برهانو روحو زمدنا قن حتني يزبلا مزحتني اغاطامي مزانه بحسينا ننبر حجي دحنينا مالتي سي بحرنا يمقما اي سامحنا حجي وحدينا نركب حمش الشعب حنسا خمسينا يفلت حجي حدا معلتي زمدنا حانتي خاب جده حمش الشعب سدلنا حمش الشعب مسددوا لنا زمرنا مش نعم زياده زمره مش مسردو
زحمش ليش حمص مسات قال ملا تنانا صخر ما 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 ينزل له حاجة خمسة مر لا لا هو خمسة مر كأخات قبرك هو خمسة هي سنتيمنتال موسيقى قاله نسمع كمان كم تزيد ولا يدك سنا الرأي بالناس الناس كان دخلت لهم ذكر ما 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 بلا خلاص بط نبيشوا يحلو أنا اللي واقل دينا يصوتين كان ساتن لا على تحت نوا شو عملتي في أمو جنزب كندينا حلف النتي جنزب بتروح خم زي مثلا شو عملت ديتها حتى النتي حسب محمد بلني أبي غير كاي وتي حمش تشح نيتي زي وليتي أبلستي مبزح زي عبيتي خم قمت يا بلنا قصدنا أنا أصوت بلنو أنا أصوت حمش الصوت أنا لا نو رجوماتين غير أنا جنزب ها جنزب مسرح خمسي نبرق من أتياتن جنزب كم زي صحته كاره ولا يا غاي أنا أصوت برجوماتين يا بشان تعيطوا دكيسه محمد يي ابي غير كايو ابشان تاي كديدن كبل عين ويدي انا انا صبر غماسن كما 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 انا با غنزب يدي عين امزي تحمش تشي ابزي ابزي تي حقي في ابزي خمس حقفي بوستي وبش شي دكي سنو كوتسينا عقمنا عين تشتش كخباب مالت كو تشتش كخباب بزم صمت كو كوتسي ابي خيد مسيركو داخلي تنغنزب حسكان تنغنزب حسي من تخنا عرف هو كنا تصقعان مشيلا نايشد شوارحي زيت عقمنا اينا خان نقز زيت نايشد شوارحي بركتها رخبة قدس لزيها بالناسي تعفاي نقزينا بركت عري قدس لزبنا عبينا عمت امرت عبيل خون زي عبزي دارقا دارقا شو منت عمت قل قبر امتي ايه قل كنتي ترفع 400 400 مسر هو 400 مسر شعو لك اسنا بتمس بنا نحات الناي حات الناي ياي تمال حمش تشيحي بمنا دكا الزعبي الناس حمسة شيح تزبونا لانتاي مقابرنا كم بغل التطويلنا معادر تحرق ده صحيح جي تحرق ده هاب كم يكون تتحرق حرق اللو جيزي اللو ده ويس حرق عنك بغمي تكوة تتر ازي امس فلوت كوي عانتو يمشيلك بحرني عالم من حرفة يتكاكو قلتيفكا يتحرق مس اقابكا تمية الذكر مس قبسكا ارغان تذكر مس رخبكا سئنة تذكر مس نبركا موت تذكر دورك حجي انت مازي الزاويريري زبال كوسي كتحرسي بحريس لزغاني تحرق عنا يمم لاسك ألا تكلوه كالو تعدل تلقى وزنائي كم استعدل باس دو طبعا اسكا تهل الدوس كت تذكرون تهل باسي باس قنقلتي فهم يولغني كمي مالتي قدم ديزي نشتخاب غلع ولا زي ولا قوبس كله مش يولغني قلتي فهم يمزولغنونا مخنياتو عمر رزعس لزامن تمر رزع زي من بقرياتو يولغني حاجة حدا غان انتايت بلني حاتني أعرن أنت ودس من ميلا قليل يعني أنت حركوا بقى خمس يوم سبس يوم سرعة سبس يوم كم زعم خم كل شيء عطف قاش من فزيد بنشتخا خم من سك الله هو بركة حكم الله ما بره شم فات راينيرو شم فأنا جزا ناس ودي إب من فوق أمر لا خطأمن هو مخنا تاع تحت إنك أنت هيت من لا أنت حر عسى تجزيز فوق خاخون مزي ميلا ناي سايك ميلا ميلا ناي نابرامبر سباريا غنزب كون يبلون غنزب كفوتو غبون كن باريا غنزب كتكون يبركان حب غنزبون رخيبكا حوت فطرلو صورس فطرلو زغنا غنزب سنت مزيكو ادما كتم حضرو تخيدكا خلتي صبوي ما ود جبلي ازينا انا مسكنتا خلوان ختملسنا خاتسفا نغبر نلومكن قنيلنا يا قنيل يا قنيل